أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سلام عليكم ورحمة الله وبركاته. آئے ہم آج کے سبق میں قرآن مجید پارہ نمبر 3 سورۃ آل عمران کی آیت نمبر 81 کی مشق کرتے ہیں۔ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ واو زبر وا الف زیر دال اذ و اذ الف زبر آ خا زبر خا اخا دال زبر لام دل اخا دل لام کھڑی زبر لا ہا پیش ہو و اذ اخذ اللہ میم زیر یا میسا زبر الف سا میسا قاف زبر نون قن میساقن نون زبر نا با زیر یا بی نبی یا کھڑی زیر ی نبی نون زبر نا نبیین لام زبر لا میم زبر الف ما لما الف کھڑی زبر آ تا زبر یا تی آتی تا پیش تو آتی تو کا پیش میم کم آتی تو کم میم زیر نون مین کاف زیر کی تا کھڑی زبر تا کتاب با زیر وابیو کتاب واو زبر وا حاضر کاف حک و حک میم زبر ما و حکمہ تا دو زیر تین و حکمتن ثا پیش میم ثم میم زبر ما ثم جیم زبر الف جا حمزہ زبر آ جا کاف پیش میم کم جا اکم را زبر را سین پیش واسو رسول لام پیش میم لوم رسولم میم پیش مو صاد زبر دال صد مصد دال زردی مصدی قاف پیش لام قل مصدق لام زلی میم زبر الف ما مصدق لما میم زبر معین زبر امع کا پیش میم کم معکم لام زبر لا تا پیش حمزہ تو لتو میم زرمی لتو منون پیش نون نون لتو منون نون زبر نا لتو منون بازر بھی ہا کھڑی زر ہی بھی واو زبر وا لام زبر لا ولا تا زبر نون تن ولا تن صاد پیش سو را پیش نون رن ولا تنصرن نون زبر نا ہا الٹا پیش ہو ولا تنصرنہو ولا تنصرنہ قاف زبر الف قال لام زبر لا قال حمزہ زبر الف زبر قاف اق را زبر را رر اقرر تا پیش میم تم قال اقررتم واو زبر و الف زبر و اخا زبر ذال خذ و اخذ تا پیش میم تم و اخذتم عین زبر لام کھڑی زبر لا علا دال کھڑی زبر زا لام ذیلی ذالی کا پیش میم کم ذالکم الف زیر صاد اس را زیر یاری اسری قاف زبر الف قال لام پیش والو قالو الف زبر قاف اقرا زبر را رر اقرر نون زبر الف نا اقررنا قاف زبر الف قال لام زبر لا قال فا زبر شین فش ہا زبر ہا فش ہا دال پیش وادو فش ہادو واو زبر و الف زبر ا و نون زبر الف نا و انا
मीम जबर मा आइन जबर आ मा का पेश मीम कुम माकुम मीम जेर मी नून जबर शीन नश मिनश शीन खड़ जबर शाह मिनशा हाजिर ही मिनशाही दाल जिरियादी मिनशाहिदीन नून जबर ना मिनशाहिदीना वइज़ अख़ज़ल्लाहु मीसाक़न नबिय्यीना लमा आतैतुकुम मिन किताबिन व हिकमतिन सुम्मा जाअकुम रसूलुम मुसद्दिक़ुल लिमा मअकुम लतुमिनुन्न बिही वलतंसुरुन्नह قال أأقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين आया हम इस आयत की तिलावत करते हैं أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذ أخذ الله ميثاق النبيين لما آتيتكم من كتاب وحكمة ثم جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرنه قال أأقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين وإذ أخذ الله ميثاق النبيين لما آتيتكم من كتاب وحكمة ثم جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرنه قال أأقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين इंशाअल्लाह आने वाली वीडियो में अगला सबक पेश करेंगे।